بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید ءِ 55می موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ ہستیں عزیزان محترم، یک ہنچیں لفظے ءِ بابتا انت کہ آ لفظ ءِ گوشگ کہ ہستیں جائز نہ انت۔ اور آ لفظ کہ ہستیں، انگا مثال کے طور پر یک مسلمانے بوشی، السلام علی اللہ، بمعنی کہ اللہ سبحانہ و تعالی سر سلام، تو اے لفظ کہ ہستیں عزیزان محترم، ایشی گوشگ کہ ہستیں جائز نہ انت، پرچا کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم اے لفظ ءِ گوشگ کہ ہستیں حرام قرار داتگ علیہ الصلوۃ والسلام اور منع کتا۔ اور اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ایشی ءِ لہتے علت ہم بیان کتا کہ چی واسطہ کہ ہستیں اے لفظ ءِ گوشگ کہ ہستیں جائز نہیں۔ بہرحال، اولی ما بزانیں عزیزان محترم، سلام ءِ معنی ہمشی کہ تو یکی واسطہ دعا کنے، تو انگا یکی سلام دے، معنی کہ تو آئی واسطہ کہ ہستیں دعا لوٹگائے، معنی کہ اللہ سبحانہ و تعالی، تو انگا یک شخصے گوشے السلام علیکم، ایشی معنی ہمشی کہ تو آئی واسطہ دعا لوٹے کہ تو گوشے اللہ سبحانہ و تعالی ترا کہ ہستیں سلامت بکا، اللہ سبحانہ و تعالی ترا ہرچ قسم شراں چی کہ ہستیں محفوظ بفرمائنی، اللہ سبحانہ و تعالی ترا ہرچ قسم اذیتاں چی کہ ہستیں محفوظ بفرمائنی۔ تو اے یک سبب عزیزان محترم کہ انسان اے لفظ ءَ گوشت نہ کن کہ اللہ ءِ سرا سلام۔ دومی وجہ اور دومی علت یا کہ نہ دومی سبب ہمیشیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہما جو حدیث تہا کہ ہستے بیان کتگ، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت اور اے مشہور حدیث عزیزان محترم تشہد بابت انت۔ دیما کیت انشاءاللہ مفصلاً۔ بہرحال انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ ارشاد فرمائنی، گوشی انگا ما وہدے پیغمبر صلی اللہ علیہ وسلم گوما کہ ہستے نماز ونتگ، نماز تہا ما گوشتا، السلام علی اللہ من عبادہ۔ اے تشہد حالتاں پیسرا وہدے کہ صحابہ کرام تشہد کہ ہستیں نزانتگا، تو آیاں کہ ہستیں تشہد اے وڑا ونتگ، تو آیاں گوشتا، السلام علی اللہ من عبادہ، السلام علی فلان و فلان۔ و دگہ بازیں روایتاں تہا کیت عزیزان محترم کہ آیاں گوشتا، السلام علی جبریل و میکائیل۔ تو اشی معنی ہمشی عزیزان محترم، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، انچو کہ اے روایت کہ ہستے منی ونتگا کہ لہتے روایتاں تہا اتکا آیاں گوشتا، السلام علی جبریل و میکائیل علیہم السلام۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ اے چیزا شما گوشگائے، اے چیزا باید شما مگوشے، معنی کہ اے چیز کہ ہستے حرام انت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ لا تقولوا السلام علی اللہ، چی واسطہ؟ فإن اللہ هو السلام سبحانہ و تعالی۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم عزیزان محترم علت و سبب کہ ہستے بیان کو کہ مردم پرچی، چی واسطہ مگوشی السلام علی اللہ؟ پرچا کہ اللہ سبحانہ و تعالی ذات کہ ہستے سلام ہے۔ اللہ سبحانہ و تعالی ناما چے یک نام السلام، انچو کہ سورۃ الحشر تہا اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنی، واللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المہیمن۔ تو السلام کہ ہستے رب العالمین ناما چے یک نام سبحانہ و تعالی۔ اور سلام معنی عزیزان محترم، معنی کہ ہرچ عیبا چہ رب العالمین کہ ہستیں سبحانہ و تعالی پاک انت۔ و دیگہ ہم چیزے ہستیں عزیزان محترم کہ سلام چہ انسان سلامت جست کنت۔ السلام چہ انسان سلامت جست کنت یا کہ نہ سلام جست کنت۔ وہدے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم نماز کہ ہستیں ہلاس کتا، واجہ کہ ہستیں سلام ترینتگ، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم سے رندا گوشتگ، استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ۔ آئی ءَ چہ رند تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا کہ ہستیں اے دعا ونتا، انچو کہ صحیح مسلم حدیث تہا کہ ہستیں اے ثابت انت، اللہم انت السلام ومنک السلام تبارکت یا ذا الجلال والاکرام۔ تو ومنک السلام معنی ہمشی عزیزان محترم کہ یا رب العالمین تو کہ ہستیں، تو ہما ذات ہے یا رب العالمین کہ مردم کہ ہستیں انسان چہ تو جست کن سلامتی کہ رب العالمین یا اللہ مارا سلام، مارا کہ ہستیں سلامت بکن۔ چہ ہرچ عیبا چے، چہ ہرچ شریا چے، چہ ہرچ اذیتا چے، چہ ہرچ تکلیفا چے انسان دعا کنت کہ رب العالمین سبحانہ و تعالی آئیا کہ ہستیں محفوظ بفرمائنی رب العالمین۔ وہدے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانی واسطہ رضوان اللہ علیہم اجمعین وہدے کہ ارشاد فرمائنت کہ السلام علی اللہ مگوشے، آئی بدلہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اے لفظہ مگوشے، ہما لفظانی کہ من شمارا سکرنا ہمے لفظہ بوانے، ہمے لفظہ بگوشے، التحیات للہ والصلوات والطیبات، دا کہ آخری تشہدہ دا۔ تو پہ ہمے واسطہ عزیزان محترم جائز نہ انت کہ انسان ہمے لفظہ بوانی، ہمے لفظہ بگوشی کہ السلام علی اللہ، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں منع کتا اور اے منع کہ ہستیں عزیزان محترم حرام ءِ معنی، معنی کہ حرام انت کہ انسان ہمے لفظا کہ ہستیں بوانیت یا کہ نہ ہمے لفظا کہ ہستیں بگوشی۔ اور اے ہم ما زانت عزیزان محترم کہ سلام کہ ہستیں یک دعائے، اور رب العالمین کہ ہستیں سبحانہ و تعالی دعائے محتاج نہ کہ ما ای واسطہ کہ ہستیں نعوذ باللہ کہ ہستیں دعا بکنیں، لیکن تعظیم، رب العالمین تعظیمہ کہ ہستیں ما بیان کنیں تو مئے سرا ہمے واجب انت۔ تو ما چی گوشیں؟ التحیات للہ۔ تو تحیہ کہ ہستیں عزیزان محترم تعظیم انت۔ تو مئے سرا واجب ہمشی کہ ما ہمے لفظا بگوشیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں مارا سوج داتگ۔ تو اے کہ ہستیں عزیزان محترم مرچگی موضوع، دعا انت کہ اللہ سبحانہ وتعالی مارا چہ شرکا چہ محفوظ بکنات و مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔